عزوز سلامتنا تقبلونا إذا يوتيوب channel تعزبتي كم يتصنحون نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بالكتبولو حبريتاتات نابيتو مستعانو أقدمو ملقصي دما نوتيفيكيشن نخبتحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم بريزيدنت سوماليلاند مس بريزيدنت إسرائيل مس ودي ترامبن بفولي تراخيبو بزعبا أب سوماليلاند زولو عدلات وفرين كامز تزرارة تقليتهم اتا أمو داتا تحساس نايزة حلفة عمت نفل مأوان بإسرائيل كم هاجر أفلتو زتوها سوماليلاند زيادة علم لخوا أفلتو كتركبن أفورتي كاتوان أم مقسكواسيا تركبن بريزيدنت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله مس بريزيدنت إسرائيل ايزاك هيرزوغن إريك ترامبن أبتي أب سويزرلاند كتما دابوس زكاير زولوم على موقع طباو مدرخي تراخيبهم بريزيدنت عبد الرحمن محمد عبد الله بزعباتي مس بريزيدنت ايزاك هيرزوغ زغبرو ركبا ملكيتوم اب اكس اب زسفرو صحف اتركب امونغوز بتات سوماليلاندن اسرائيلن زولو كلتا او ركباتم امدن فاعزه كورينيريلوم سوماليلاند نزحلف 35 عامتات كاب سومال تنصيلا ناي غزا رئيس ممحدار بمتكال هاغري كوا كتبلن تصنحت سوماليا جن اكال غزاتيا تبل ابز حلف تحساس اسرائيل نفلما اوان كم هاغر افلطو مسابتا كام ابتا رئيس ممحدار عابي فانتازيا ينيروم اتي بدك يعد سيروم ان تبهل زصواع بريزيدنت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله بس بريزيدنت اسرائيل إريك ترامبن نبينو ان تراخبم زرس لدما اب محبراو مرخبيتاتو اكافيلو يركبالهم اما خاري بريزيدنت سوماليلاند عبد الرحمن بايلم مسمع خنازينا ابز غبرو قال محتتم إريك ترامب بتي اب سوماليلاند زلو عدلات وفري تقداسنات كم زرعي غليصوم كابتي غلز زتزتيلو عالم لخاون افرتي اب سوماليلاند اب صلات حرشام مربح طريتن كوفريم نزي صلاتي زب مزمان نامل عالم كنسدد نخلينا يللم طريت قند سدد نايتا رئيس ممحدار كوينو بقدامنت كان اب سعود عربيا تسدد إريك ترامب زخونه وقعو سلطان منغست امريكا كوانت زيبلوم ابتي نقداو تكالات نايبون ناي سدرا ترامبن لعلواي ترالوم مع خنات زينا نتي مس بريزيدنت سوماليلاند زغبرو ركبا ملكيتان ريتون مركابنا وكلت قريبا كوانت نبرا ملسخ رخبا غناي كالان سوماليلاند اب عبيت مسمرات مرخب قيح بحري وشمت عدنن اب استراتيجيكاو بوتا اتركب رئيس ممحدار مخانا يفلطم ابتي زرر بريزيدنت عبد الرحمن محمد عبد الله سوماليلاند نوفري كفت مخانا سمير للوم ودبر براون ننقدن تحت قرصن ساعتن كخون زخل ماخل لوجستيك مخانا ملخيتلوم اما خاري بريزيدنت سوماليلاند عبد الرحمن بايلم اقراربا منكس سوماليلاند تغيري بمبال نمجمرتا غيزي نعلم ريديتا يكونان نحتا زلنا نحنا اتزلنا صقاتاتينا نعلم نفلطن نقربن زلنا كبل تسمع لهم بريزيدنت اسرائيل ون اتي مس بريزيدنت سوماليلاند زغبرو ركب اونتاو منبارو اب اكس حبيرو يركب ابدابوس مس بريزيدنت سوماليلاند مرخبي ازي حغوسيم امونغونا دبلوماسياو ركبات مجمارو بحغوسي زقبلهم نهزبي كلتين هاغرات بزطقمن اتركب كعب موقام كنسرحنا كبل تسمع لهم اما جمرتا زعمت منيستر غدات وصا اسرائيل غيدوون سار ناب سوماليلاند وقعو مبصح كم زكايد الذكريم سوماليلاند دحر مفراس ماخلاي منغستي ام مقادشوم اب 1991 كاب سوماليا كابت تفلات حزام بعلها كتم حدر صنيحم بسرع مرجا تكايدن نغزا رسابات ايرا زلوان كوينم كمو ناي بعلا حيتا صتتا مسريتام بس مبزحتو دواو كفال سوماليا بمنصصار كام بتزامادي زحاش السلام الرقاتن كم زلوا يغلطم يغون بر اسرائيل اموداتا تحساس كم هاجر افلطوم سابتم وسان اسرائيل كاب سومال حبرت افريكان تشاينان تركن زركبان هاجرات نمريتا وحدن الصومال زتحسيو بزبل كبين نقفيتا سعيبيوم ابتغالي زينا مسنسجر إيرترا بلعل منغستي إثيوبيا حال نقفتا فنيام زتحساسو بزبلتهم ناي إيكونومين سباون مرداتاتتون علاو غيرات ركبالام منيستر حبريتا إيرترا يمان قبر مسكال غزا سلفي إثيوبيا بلعل إيرترا وفرت ألمي كايرالو كبل نقيفلهم اتا منيستري نزن نقيفتا سيعبو ابي إثيوبيا زولو هلو قطواون سباون كنتاتم ابناي كسكيصو حبريتا كافيلولهم اتا منيستري ابزابو مغلصي ابلعل ممحدارن منغستن قطواون بوليسي إيرترا بإثيوبيا زقرب نقفيتا فصوم حاسوت مخاني غليصوم منيستري يمان كم زغلصو زوم ناي صلمه وفرتات قند علامهم نت منغستي إثيوبيا وشتو صقماتن قلولاون مشفان زباو مرغغع زسن اجندا افدغ بحري نممخناي زعلمي كبل افليطلهم اتا منيستري وسيخو إثيوبيا ابز حلفو 13 عامتات قبل غست هاغراتن تكالاتن بدمر 84 بليون دولار فاينانساو حاجز كوان ترخبت اتا هاغر غن اب كبيد قطباو قلولاو كمزلاي غليصوم منيستري يمانم اب عامه 2025 قطباون سباون قلولاو إثيوبيا زرئي زرزر حبريتا تحيزو غريبلهم اتا منيستري زكفالو
መረዳእታ ከም ዘመላኽቶም 80 ሚእታዊት ካብቶም ብፌደራል ዝተመዝገቡ ትካላት ንግዲ ኣብ ዓመት 2025 ካብ ስራሕ ወፃኢ ከም ዝኾኑ ይጠቅስ። ኣስታት 470,000 ትካላት ንግዲ ካብቲ መዝገብ ጠፍዮም ከም ዘለዉ እውን ይሕብር። ኣስታት 4.7 ሚልዮን ዕድላት ስራሕ ከም ዝፈሸሉን ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ 2.6 ቢልዮን ዶላር ክሳራ ከም ዘመዝገበን እውን ሓቢሩሎም። እቲ ሃገራዊ ባንኪ ብሰንኪ ምልውዋጥ ሸርፊ ባጤራ 407.1 ቢልዮን ብር ክሳራ ከም ዘጋጠሞን ጠቅላላ ክሳራ ስራሕ 428.68 ቢልዮን ብር ከም ዝበፅሐን ኣፍሊጡሎም። እቲ ባንኪ ምስ መሸጣ ወርቅን ምጽሓፍ ንብረትን ብዝተኣሳሰር 57.2 ቢልዮን ብር ከም ዘጥፍአ እውን ጸብጺብሎም። ብዛዕባ ሰብኣዊ ኩነታት ኣብ ዝሃቡ ሓበሬታ ድማ ኣስታት 21.4 ሚልዮን ኢትዮጵያውያን ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልዮም ኣፍሊጡሎም። ኣስታት 4.5 ሚልዮን ዜጋታት እውን ኣብ ውሽጢ እቲ ሃገር ተመዛቢሎም ከም ዘለዉ ይዝሕብር። 12 ሚልዮን ህፃውንቲ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም ኮይኑ 8.32 ሚልዮን ህፃናት ድማ ካብ ቤት ትምህርቲ ወፃኢ ምዃኖም ይገሊጹ። ኣስታት 9,178 ኣብያተ ትምህርቲ ዓኒንን ወይ ድማ ተበላሽን ከም ዘለዋ እውን ገሊጹሎም። እቲ ሚኒስትሪ የማነ ዘውፅኦ ጸብጻብ ከም ዘመላኽቶም 68.7 ሚእታዊት ህዝቢ ኢትዮጵያ ኣብ ብዙሕ ጽላታት ድኽነት ከም ዘሎ ይዝሕብር። ሚኒስትሪ የማነ ኣመዛዘመ መልእኽቱ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክንዲ ዘባዊ ግርጭታት ዘላዓዕል ነዞም ውሽጣዊ ሓቅታት ምፍታሕ ኣቓልቦ ክህብ ከም ዘለዎ ኣስሚሩሎም። ነዚ ጉዳይ ኣመልኪቱ መንግስቲ ኢትዮጵያ ካብ መንግስቲ ኤርትራን ዝቐረበሉ ነቐፌታ ኣመልኪቱ ክሳብ ሕጂ ዝሃቦ ግብረ መልሲ የለን። ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ኣዛዚ ሰራዊት ደቡብ ሱዳን ነቶም ናብ ጁባ ከም ዝግስግሱ ዘፈራርሑ ዘለዉ ዕጡቋት ንምድምሳስ ገደብ ግዜ ሂቡ ይርከባሎም። ሓላፊ ሰራዊት ደቡብ ሱዳን ነቶም ንርእሰ ከተማ ጁባ ስጋት ክኾኑ ዝኽእሉ ኣብ ምብራቕ ዝንቀሳቐሱ ዘለዉ ዕጡቋት ንምድምሳስ ንሓይልታቱ ናይ 7 መዓልታት ገደብ ግዜ ከም ዝሃበ ኣፍሊጡሎም። ኣብ ዝቐረባ እዋን ህዝባዊ ሰራዊት ሓርነት ሱዳን ሸነኽ ተቃወምቲ SPLA ኣብ ክፍሊ ግዝኣት ጆንግለይ ንሓያሎ ከባቢታት ኣጥቂዑ ከም ዝተቆጻጸረ ሓደ ናይቲ ከባቢ ጋዜጠኛ ሓቢሩ ነይሩ እዩ። እንተኾነ እዚ ሓበሬታ ብነፃ ኣካል ክረጋገጽ ኣይተኻለን። ካብ ጁባ መንገዲ 2 ሰዓት በመኪና ተጓዒዝካ ኣብ ዝርከብ ቦታ ዝተኻየደ ውግም ንርእሰ ከተማ ጆንግለይ ዝኾነት ቦር ኣብ ሓደጋ እቲዋ ይርከባሉ። መራሒ ህዝባዊ ሰልፊ ሓርነት ሱዳን ሸነኽ ተቃውሞ ዝኾኑ ምክትል ፕሬዚዳንት ዝነበረ ሪክ ማቻር ኣብዚ ግዜ እዚ ብቕትለት ክድዓትን ገበናትን ኣንጻር ሰብኣውነትን ተኸሲሱ ኣብ ፍርዲ ዝርከብ። እንተኾነ ማቻር ንዝቐረበሉ ክስ ነፂግወሎም። እዚ ኩነታት ኣብታ ሃገር ዳግማይ ሙሉእ ኩናት ሕድሕድ ከይባራዕ ድማ ስጋት ፈጢሩ ይርከባሉ። እዛ ድሒራ ኣፍልጦ ሃገራውነት ዝረኸበት ደቡብ ሱዳን 2 ዓመት ድሕሪ ናጽነታ ኣብ 2013 ፕሬዚዳንት ሳልቫኪር ማቻር ካብ ስልጣነይ ካልየኒ ውዲት ገይሩ ብዝብል ምስ ከሰሶ ግጭት ተላዒሉ ነይሩ እዩ። ኣብ 2018 ዝተገብረ ስምምዕ ሰላም ነቲ ንኣስታት 400,000 ሰባት ዝቐዘፈ ኩናት ሕድሕድ ደከብሎ እኳ እንተኸኣለ ብግቡእ ተግባራዊ ክኸውን ብዘይምኽኣሉ ግን ኣብ መንጎ ሳልቫኪርን ማቻርን ዘሎ ውጥሪ እናዓረገ እዩ ዝመጽእ ዘሎ። ኣብዚ እዋን ካብ ሰራዊት ደቡብ ሱዳን ድጋፍ ዝህብ ሓይሊ ናብ ቦር ተዋፊሩ ይርከብ። እዚ ቦታ እዚ ኣብ 2013 ከምኡ ድማ 2018 ግጭት ምስ ተላዓለ ብተቃወምቲ ቀዳማይ ኣብ ትሕቲ ቁጽጽር ዝኣተወ ቦታ እዩ ነይሩ። እዚ ሕጂ ብኣዛዚ ሰራዊት ደቡብ ሱዳን ወፂኡ ዘሎ መጠንቀቕታ ድማ ቅድሚ ኣብ ጁባ ነካይደ ወታደራዊ ግጥሚ ክብል ይገሊጽዎ ዘሎ። ኩሎም ኣብ ወሰን ጁባ ዘለዉ ከባቢታት ዝርከቡ ዜጋታት ደቡብ ሱዳን ወይ ካብቲ ቦታ ክወፁ ወይ ድማ ኣብ ውሽጢ ገዛ ክጸንሑ ኣጽኒዕና ንመክር ክብል እውን ጀነራል ቶክ ጽሒፉ ይርከባሉ። ኣመሓዳሪ ናይታ ግዝኣት ኣማኑኤል ዓዲል አንቶኒ ግን ነበርቲ ነቲ BSPLM ዝግበር ምፍርራሕ ሸለል ክብል እዩ ኣተሓሳሲቡ ዝርከብ። ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ኣብ ኬንያ ማንዴራ ዝነብሩ ኢትዮጵያ ብህፁ ዝለቐቑ ዝብል መጠንቀቕታ በፂሕዎም። ኣብ ሰሜናዊ ምብራቕ ኬንያ ኣብ ኣውረጃ ማንዴራ ዝነብሩ ኣሽሓት ኢትዮጵያውያን ስደተኛታት ካብቲ ከባቢ ንኽወፁ መጠንቀቕታ ከም ዝተዋሃቦም ተሓቢሩ። እቲ መጠንቀቕታ ብናይ ከባቢ ሽመግላትን መራሕቲ ሃይማኖትን ዝወፀ ኮይኑ እቶም ስደተኛታት ካብቲ ከባቢ ንምውፃእ ን5 ለካቲት ናይ መወዳእታ ግዜ ከም ዝተዋሃቦም እዩ ተሓቢሩ ዘሎ። ንነዊሕ ዓመታት ኣብ ማንዴራ ዝነበሩ ስደተኛታት ስድራ ቤት ዝመስረቱን ንብረት ዘጥረዩን ካብ ኦሮሞን ካብ ደቡባዊ ኢትዮጵያን ዝመፁ ኮይኖም ኣብ ትሕቲ ዓብዪ ፀቕጢ ዘሎ ገሊጾም ኣለዉ። እቶም ስደተኛታት ከም ዝበልዎም ድሕርቲ መጠንቀቕታ ፖሊስን ናይቲ ከባቢ መንእሰያትን ነቶም ስደተኛታት ከጋፍዑ ከም ዝጀመሩ ይገልጹ። ሆቴላቶም ይስበራሎም፣ ንብረት ድማ ይዓነሎ፣ ገንዘብ ክኸፍሉ ብሓይሊ ይሕተቱ ኣለዉ ድማ ይብሉ። በቲ ዝተቐመጠ ናይ መወዳእታ ግዜ እንተዘይወፂኹም በቲ ዝተወስደ ንብረት ወይ ዝጠፍእ ህይወት ሰብ ሓላፍነት ኣይንወስድን ኢና ንብረትኩም ክዝመት እዩ ዝብል መግለፂታት ብመጉልሒ ድምፂ ይንገሮም ምህላው ይሕብሩ። ከምቲ ሓደ ስደተኛ ዝበሎ ንብረትና ክንሸይጥ ወይ ክንጽግን ግዜ እኳ እንተዘይተዋሃበና ከመይ ጌርና ኢና ባዶ ኢድና ክንገድፎ ንኽእል ክብል ሓቲቱሎም። ማሕበረሰብ እቲ ከባቢ ከም ምኽንያት ምስጓጉ ኢትዮጵያውያን ዘልዕልዎም ጉዳያት ድማ ቀዳማይ ውድድር ንግዲ ኮይኑ ኢትዮጵያውያን ኣብ ሞተር ሳይክልን ሆቴላዊ ንግድን ዝነጥፉ ምህላዎም ኣብ መንጎ ነበርቲ እቲ ከባቢ ዘይዕግበት ፈጢሩ ይርከባሎም። ካልኣይ ድማ ኣብ ባህልን ሃይማኖትን ዘሎ ፍልሊ ኮይኑ ኢትዮጵያውያን ኣብያተ ክርስቲያናት ይኸፍቱን ኣንጻር ባህሊ እቲ ከባቢ ዝኾነ ነገራትን ይገብሩን ኣለዉ ዝብል ክሲ ከም ምኽንያት ተላዒሉሎም። ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ኬንያ ደመቐ ኣጥናፍ ነቲ ኩነታት ብቐረባ ይከታተሎ ከም ዘሎ ብምግላጽ እቲ
ውሳነ ናይ መንግስቲ ኬንያ ዘይኮነስ ናይ መራሕትን ማሕበረሰብን ተኸባቢሉ እቲ ናይ መወዳእታ ዝወፅሉ ግዜ እናቀረበ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ብዙሓት ንብረቶም ከየውፅኡ ካድሙ ከም ዝተገደዱ ዝተገለጸ ኮይኑ እቶም ዝተረፉ ድማ መንግስቲ ከድሕኖም ተማሕጺኖም ኣለዉ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰገር ኣብ ትግራይ ዓረና ትግራይ ሳልሳይ ወያነን ባይቶናን ዝኣመሰላ ፓርቲታት ሓዊሱ 6 ናይ ትግራይ ተቃወምቲ ፓርቲታት ሕወሓት ምስ መንግስቲ ኤርትራ ሕብረት ምፍጣሩ ደው ንኸብል ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቲተን ኣለዋ እተን ፓርቲታት መንግስቲ ኤርትራ ንህዝቢ ትግራይ ዕብየት ከምፅእ ኣይክእልን ብዝብል ዝገለጻ ኮይነን ንመንግስቲ ትግራይ እውን ተሓሳሲበን ኣለዋ እዚ ኮይኑ ግን ናይ ሕወሓት ኮነ ናይ ግዝያዊ ምምሕዳር ተኽልል በዓል ስልጣናት ምስ መንግስቲ ኤርትራ ፖለቲካዊ ርክብ የለን ህዝቢ ምስ ህዝቢ ዝካየድ ርክብ እዩ ዘሎ ብዝብል ብተደጋጋሚ ክገልጹ ምጽንሖም ይዝከር እምበርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም